تے حکومت والے۔ جیلاں ہن کہ نہیں؟ کیوں ہن؟ تاکہ ماحول ٹھیک تھیوے۔ کیا ٹھیک تھیوے؟ جیل دا مطلب ماحول ٹھیک تھیوے۔ کئی اتھاں ٹھیک تھی وی ویندن، بہت سارے لوگ ہن جیڑھے ٹھیک تھی ویندن۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ بھلے بندہ، او مولوی صاحب دے مشورے تے عمل کیتے سی، اپݨی وستی وچوں نکل کے ونڄݨ لڳے، او بھی وستی اچ جیڑھی وستی دا اشارہ ملیا، اڄاں رستے اچ ودا تے اللہ پاک نے ایکوں موت ݙے ݙتی، ایندی روح نکل ڳئی ہے۔ جہنم دے فرشتے وی آ ڳئے، جنت دے فرشتے وی آ ڳئے۔ جنت دے فرشتے آہدے ہن، اے توبہ دی نیت کیتی ویندا، اساں ایکوں جنت اچ چا ویندے ہیں۔ جہنم دے فرشتے آہدے ہن، اے 100 قتلاں دا قاتل آ، اساں ایکوں جہنم اچ چا ویندے ہیں۔ اللہ پاک دی طرفوں آواز آئی ہے، آ میرے فرشتیو، زمین ماپو چا، کچھو چا، جیڑھے پاسے ویندا پیا، چنڳے ماحول والی وستی والے پاسے ویندا پیا، اگر او تھوڑا سفر رہ ڳئے تے گندی وستی والے پاسوں ڈھیر سفر کر رہے، جنت والے فرشتے چا ونڄن۔ اگر جݙے ویندا پیا او رستہ زیادہ ہے، جݙوں آندا پیا ہا او رستہ تھوڑا ہے، ول ایکوں جہنم دے فرشتے چا ونڄن۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم فرمیندے ٻیٹھے ہن۔ میرے نبی فرمائے، صحابہ، پکی بات ہے، جݙے ویندا پیا ہا اوݙے رستہ زیادہ بچدا، جݙوں آندا پیا ہا اوݙے رستہ تھوڑا ہا۔ اصل اصولی طور تے جہنم والے فرشتے چا ونڄن ہا، لیکن اللہ پاک نے اپݨی رحمت دا اعلان کیتا، او زمین، جیڑھے پاسے ڈھیر ہئی تھوڑی ہو ونڄ، جیڑھے پاسے تھوڑی ہئی ڈھیر ہو ونڄ۔ میں او بندے کوں بخشݨ چاہنداں جیڑھا بندہ وستی دا ماحول تبدیل کرݨ دی کوشش اچ آ۔ جیڑھے ویلے زمین ماپی ڳئی ہے، جنت دے فرشتے ݙٹھے کہ رستہ ایݙے تھوڑا ہے، او چا ڳئن تے اللہ دی جنت اچ چا ڳئن۔ اللہ فرمیندے، جیڑھا بندہ ماحول تبدیل کرݨ دی کوشش کرے، میں اوندا ہتھ پکڑ گھنداں تے اوندے اتے رحمت دی برکھاں وسا ݙینداں۔ سدھر ویندے بندہ۔ اتھوں چاؤ تے نال رلاؤ۔ میݙو ݙیکھو ذرا۔ ٹھیک ہے سئیں، رل ڳئے۔ ہݨ گھدی ونڄو، گھدی ونڄو۔ نیک بݨاوݨ چاہندے ہو نا جی؟ شاباش۔ گھدی ونڄو، وستی وچوں گھن ونڄو، علاقے وچوں گھن ونڄو، گھن ونڄو۔ لمبا چوڑا سفر کرو، زمین دے اوں حصے تے ونڄ کے اپݨے پتر کوں ٻلہائی آؤ، جیڑھی جگہ دے اتے میں اللہ پاک دے گھر بیت اللہ دے ایرے ہن تے نشان ہن، میݙے گھر دا ہمسایہ بݨائی آؤ۔ میݙا وعدہ ہے تہاݙے نال، ماحول ٻال دا تساں تبدیل چا کرو، تابعدار میں بݨا ݙیساں۔ اے تے ساݙے وس وچ ہے۔ تہاݙی مرضی پتریں کوں جو بݨاؤ، تہاݙی مرضی دھیریں کوں جو بݨاؤ، اپݨے وس وچ۔ مسئلہ ہی کوئی۔ جینجھا ماحول ݙیسو، اونویں تھیسی۔ ہݨ جیڑھا ٻال گھر وچ کھڑا ایں واسطے بھئی حقہ تازہ کر ݙیوے۔ جیڑھا ٻال سکول ویندا پئے، ابے اوکوں پیسے ݙے چھوڑن، واپسی تے سگریٹ دی ڈبی پکڑی آوے۔ ماحول کون ݙیندا پئے؟ فون آندا پئے، پتر کوں فون چا ݙتے سی، جیڑھا وی اوکوں آکھ ابا دا پئے، میں کوئی نہیں۔ ماحول کیڑھا ݙیندے پئے؟ او ایندا پتر آ، او چپا خان اتے آ، او آکھے، چاچا، چاچا، ابا دا پئے، میں کوئی نہیں۔ او ودھدا۔ ایندے پرو بالا۔ کیڑھا ماحول ݙتے؟ سکولوں چھٹی تھئی ہے، کوئی کہی شئی پئی ہے، رستے اچ چاتی ہے، ݙاݙے پچھے کتھوں آندی؟ رستے اچ پئی ہے۔ چلو، بھو والے پلے اچ ولا سٹ، کوئی ݙیکھے۔ کیڑھا ماحول ݙیندے پیو؟ جینجھا ماحول ݙیسو ٻال اونویں تھیسن۔ بھئی، اے تاں تہاݙا مسئلہ ہے۔ ایندے نہ ساݙا قصور ہے، نہ حکومت دا قصور ہے، تاں تہاݙا مسئلہ ہے۔ اے ہݨ ٻال جیڑھی حالت اچ ساݙے ہن، اے ماحول اساں ݙتے تے بݨین۔ حضرت ابراہیم علیہ السلام اپݨے ٻال کوں چھوڑ آئے، لمبا سفر کر کے، کلھا۔ سڄے کھٻے ݙیہدے ودے ہن، ریت دے علاقے ہن۔ آبادی دا نام و نشان کائنا، ہر پاسے ویرانی ویرانی ہئی، پاݨی دا ناں کائنا ہئی، ریت دے ٹٻے ڈھیر ہن، درختیں دا ناں کائنا ہا۔ حضرت اسماعیل معصوم ہئی، اوکوں اتھائیں چھوڑی ہن، اماں ہاجرہ کوں وی چھوڑی ہن تے واپس پئے آندے ہن۔ اللہ پاک نے فرمایا، میرا پیارا خلیل، کیا منگݨ چاہندیں؟ اللہ، میری نیت پہلے وی ایہا ہئی، ہݨ وی ایہا ہے کہ میرے ٻال کوں نیک بݨا، میں تیرے حکم دے اتے اپݨا ٻال تیرے گھر دا ہمسایہ بݨا کے ویندا پیاں۔ ایہا نیت ہے کہ میرا ٻال پکا نمازی بݨ ونڄے۔ نمازی بݨاوݨ واسطے میں اپݨے ٻال دا ماحول تبدیل کیتے می۔ میری دل آہدی ہے میرا ٻال میرا تابعدار بݨ ونڄے۔ تابعدار بݨاوݨ واسطے میں اپݨے ٻال دا ماحول تبدیل کیتے می۔ ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة۔ اللہ، میں اپݨے اکھیں کے جدا کیتے، اپݨے دل کے دور کیتے، میں سارے تپشے کٹیساں، صبر کریساں، پر ہکا میری نیت ہے، ماحول دی وجہ توں میرے ٻال کوں نمازی بݨا چھوڑ۔ نمازی بݨاوݨ واسطے، نیک بݨاوݨ واسطے ٻال کوں کݙیں بھیڄݨا پوسی؟ مسیت۔ کݙیں بھیڄݨا پوسی؟ مسیت۔ تے او بھرا وی سݨ گھنو، ناراض تاں تھیسن قرآن پاک دے قاری حضرات میݙے اتے، لیکن ڳالھ حقیقت ہے، میں ہݨ آ ڳئی ہے منہ تے کڈھداں۔ اڳیں ڈھیر دنیا ناراض ہے۔ قرا حضرات، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے، اللہ انہاں دی زندگی وچ برکت پاوے۔ تے جیڑھے میݙے بھرا دوست اپݨے ٻالیں کوں گھر دی بیٹھک وچ قرآن پاک پڑھاوݨ دی کوشش وچ ہو، بھئی قاری صاحب اتھائیں آون تاں ساݙے گھر پڑھاون، ہو سڳدے قرآن پاک تاں پڑھ ونڄن۔ میں نہیں چیلنج ݙیندا بھئی نہ پڑھسن، پڑھ ویسن، قرآن پڑھݨ ݙا آ ویسی، لیکن تربیت ٻالیں دی کائنا تھیسی، نیک کائنا بݨسن، تابعدار کائنا تھیسن۔ کیوں؟ کیونکہ جیڑھا مسیت دا ماحول ہے، او گھر وچ نہ ملسی۔ اللہ نے فرمائے، میں نبییں کوں وی آکھیا ہا، جے تساں ٻالیں کوں تابعدار بݨاوݨ چاہندے ہو تاں میرے گھر پہنچاوݨا پوسی۔ ٻال جلے مسجد آسی، ٻہاری چیسی، جھکسی، جھاڑو ݙیسی، عاجزی اوندے وچ پیدا تھیسی، صف ولٹیسی، صف وچھیسی، پکھا چلیسی، بند کریسی، پاݨی مریسی، سکاوا صاف کریسی، جھاڑو ݙیسی، آپے اوندے اندر آکڑ مرسی، ادب آسی۔ چٹائی تے ٻہہ کے، گوݙا سٹ تے ٻہہ کے، جیویں امیر ٻیٹھے ہوسن، اونویں اے ٻیٹھا ہوسی، جیویں اے ٻیٹھے ہوسن، اونویں امیر ٻاہسی۔ اللہ دے میری مسیت دا، میرے گھر دا اثر اے جیڑھا ہے، میں وت آوݨ والے ٻالیں کوں پیو ماء دا تابعدار بݨا ݙیاں۔ سمجھ آئی ہے؟ ہوم ٹیوشن وچ کوئی اعتراض نہیں، لیکن ٻال تربیت نہ حاصل۔ میں اگر چاہندے ہو تہاݙی کتاب ٹھیک، نبی سئیں فرمائے نا، جلے تہاکوں غصہ لڳا ٻیٹھا ہووے نا، ٻیٹھے ہووو تے اٹھی کھڑو، اٹھے کھڑے ہو تے ٻہہ تھیو، ایویں یا نہیں؟ یا ایں کرو، ٹر پوو، آپیں جلے پاسے تے تھی ویسو، آپیں ایندی طبیعت ٹھیک تھی ویسی، ماحول ٹھیک تھی ویسی۔ جیڑھے ویلے ماحول ٹھیک ہووے، اللہ سارے مسئلے حل کر ݙیندے۔ اللہ دے میرے نبی کریم علیہ السلام کوں مکے والے ظلم کریندے ہن، تے اٹھ دا اوجھ چا کے رکھیا ہانے، تے نبی کریم دے ڳل چ کپڑا پا کے وٹ ݙیندے ہن۔ اللہ دے اساں اپݨے نبی کوں ݙٹھے، ساݙا نبی اداس ہئی، آمنہ دا لال مونجھا ہئی، ساری ساری رات روندا ہئی۔ حضرت بلال کوں گرم ریت تے لٹایا ڳئے، حضرت عمار بن یاسر دے خاندان کوں شہید کر ݙتا ڳئے، حضرت خباب دی کنڈ چھلنی کر ݙتی ڳئی ہے، حضرت خبیب رضی اللہ عنہ کوں تختہ دار تے چڑھایا ڳئے۔ اللہ دے ساݙا نبی رات ݙینہہ روندا ودا ہئی، مونجھا ہئی۔ اساں ماحول تبدیل کیتا تے آسماناں تے گھن آئے تے جنت دی سیر کرائی۔ آؤٹنگ کرو۔ میں اعمال سوہݨا بݨاوݨا چاہندا ہاں، اپݨی زندگی دا دا ماحول ٹھیک بݨا۔ اے تیݙے وس اچ ہے اپݨے ماحول کوں خراب کریں، اے تیݙے وس اچ ہے اپݨے ماحول کوں ٹھیک کریں۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اے اپݨے بندے دے اپݨے ہتھ وس اچ ہے، اوندی جیویں مرضی آکھے اپݨا ماحول بݨاوے، جینجھی رہیسی اونجھی چیسی۔ اللہ آہدے ماحول سوہݨا چا بݨا، میں اللہ تیݙی زندگی دی کتاب سوہݨی کر ݙیساں۔ رقبے، پوریاں زمیناں، ہر شے اللہ ݙتی ہے، لیکن اللہ دا آکھݨ کݙہیں نہیں سمجھدے کہ جیڑھے وݙے گندے ہیں اور کتنا وݙے بے وقوف ہیں۔ اللہ دا آکھݨ کݙہیں نہیں سمجھدے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، ڳالھ سݨو بھائی، تہاݙی اے جیڑھی زندگی ہے، میں تہاݙی زندگی دے نال ہک چپ لا چھوڑی ہے، سم لا چھوڑی ہے۔ تہاݙی زندگی ساری ریکارڈ تھیندی، پوری زندگی۔ کراماً کاتبین، ان علیکم لحافظین، کراماً کاتبین، یعلمون ما تفعلون۔ فرشتے مقرر کر ݙتے میں تہاݙے مونڈھیاں تے سڄے کھٻے۔ او کاپی پنسل چاتی ٻیٹھے۔ اندھارے اچ، شادی اچ، خوشی اچ، غمی اچ، ݙکھ اچ، سکھ اچ، گرمی، سردی، سفر، حضر، کلھے ہو یا کلھے نال ہو، ہر شے تہاݙی لکھیندی۔ یکتبون ما تمکرون، فرشتے لکھدن جو تساں کریندے ہو۔ مکر کرو، پروپیگنڈا کرو، پلاننگ کرو، اٻاسی ݙیو، نچ ݙیو، الاؤ ٻولو، ہر شے لکھی۔ کتاب ہے جیڑھی اللہ آہدے قیامت آلی یلقاہ منشورا، اساں تہاݙے سامݨے رکھ ݙیسوں، کھول کے رکھ ݙیسوں۔ ووضع الکتاب فتری المجرمین مشفقین مما فیہ ویقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ کتاب تہاݙی زندگی دی تیار تھیندی اور اے کتاب قیامت آلی تہاݙے سامݨے پیش کیتی ویسی۔ اور تساں ایں کتاب کوں کھلے عام پڑھسو۔ اللہ فرمیندے، بندہ ول آہدا کھڑا ہوسی، ہائے افسوس، کاش، اے کیا تھی ڳئے؟ ایں کتاب نے تے ہر شے ݙس ݙتی ہے۔ صغیرہ گناہ، کبیرہ گناہ، چھوٹیاں غلطیاں، وݙیاں غلطیاں، اے عجیب ڳالھ ہے۔ اللہ آہدے تہاݙی کتاب تیار تھیندی۔ اے ڳالھ اے تک سمجھو جو اساں اللہ دی نظر اچ، خبردار کیمرے کی آنکھ دیکھ رہی، لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو السمیع البصیر۔ اللہ ݙیکھݨ والا ہے۔ اللہ تعالیٰ دی نظر ہے ساݙے تے۔ ساݙا اٹھݨا، ساݙا ٻہݨا، ساݙی سوچ، ساݙا فیصلہ۔ ایس ایچ او نہ ہی ݙیکھے، کوئی ڳالھ نہیں۔ ابا بعض دفعہ نہ ݙیکھے، اماں نہ ݙیکھے، استاد نہ ݙیکھے، بھرا نہ ݙیکھے، لیکن اللہ ݙیہدے۔ رات دی تاریکی ہے، اندھیرا ہے، پریشانی ہے، اللہ ݙیہدے۔ اور اللہ نے پوری زندگی دی کتاب تیار کرنی۔ اے میݙی تمہید ہے اور پہلی گزارش ہے کہ اساں الرٹ رہوں، خبردار رہوں، اپݨی مرضی نہیں سے کر سڳدے۔ کتھیں ݙیکھسوں، ساݙا ݙیکھݨ لکھیسی۔ کہیں نال مندا کڈھسوں، ساݙا مندا لکھیسی۔ کہیں نال پیار نال الیسوں، ساݙا او لکھیسی۔ صبر کریسوں، لکھیسی۔ بے صبری کریسوں، لکھیسی۔ ہر شے لکھیسی۔ اللہ ول قیامت آلی فرمیسی، اقرأ کتابک، اپݨا نامہ اعمال پڑھ، کتاب زیست، جیڑھی زندگی دی کتاب تیری تیار کیتی ہاسے، او پڑھ۔ کفیٰ بنفسک الیوم علیک حسیبا، تیری کتاب ایہا تیرے اڄ حساب کتاب واسطے کافی۔ کتاب لکھیندی پئی ہے، اے ڳالھ سمجھو، ایندے اتے ڈھیر دلائل ہے۔ کتاب لکھیندی پئی۔ ہݨ ساݙی تقریر چلدی پئی ہے، تساں سݨدے پئے ہو، میں تقریر کریندا ٻیٹھاں، اے لکھیندا، ہر شے نوٹ تھیندی۔ ہر انداز ساݙا نوٹ تھیندے۔ قیامت آلی او کتاب ساݙے سامݨے ہوسی۔ ہݨ ڳالھ اے ہے، ݙوجھی جیڑھی گزارش ہے، او اے کہ ساݙی کوشش ہووݨی چاہیدی ہے کہ کتاب ساݙی چنڳی چھپے، کتاب ساݙی چنڳی لکھیجے، تاکہ قیامت آلے ݙینہہ کتاب دے بعد حساب چنڳا تھیوے۔ جیلے حساب چنڳا تھیسی، فیصلہ چنڳا تھیسی، جیلے فیصلہ چنڳا تھیسی، ول رزلٹ چنڳا ملسی۔ کوشش کرݨی چاہیدی ہے ساکوں کہ اساں کیا کروں، اپݨی کتاب سوہݨی کروں۔ اے جیڑھی اپݨی زندگی دی اساں کتاب ساݙی بݨدی پئی ہے، ایکوں سوہݨا بݨاؤں، اے ساݙے وس اچ ہے۔ اگر ساݙی کتاب خراب ہوئی، ساݙی کتاب بیکار ہوئی، ساݙی کتاب وچ گند ہویا، تے قیامت آلے ݙینہہ اے کتاب ہے جیڑھی، اے ساݙے واسطے عذاب بݨ ویسی۔ اور اگر اے کتاب سوہݨی ہوئی، اچھی ہوئی، صفحے ایندے اچھے، ورقے ایندے اچھے، لفظ ایندے اچھے، مضمون ایندے اچھے، اے جیڑھی زندگی دی کتاب ہے، عبارت ایندی اچھی۔ ہݨ جیڑھی پہلی چیز ہے، بس میں اپݨی گفتگو وچ ہکا چیز تہاکوں عرض کریساں۔ تساں وی پسند کریندے ہو، میں وی پسند کریندا۔ ہر مسلمان سیاݨا بندہ پسند کریندے، میݙی جیڑھی زندگی دی کتاب ہے، او صحیح تیار تھی۔ تساں عام طور تے ݙیکھو، جیڑھے لوگ دنیا اچ کتاباں لکھدن، انہیں دی کوشش ہوندی ہے ساݙی کتاب چنڳی چھپے، تاکہ ساکوں پذیرائی ملے۔ اگر کتاب گندی ہوئی تے اے آہدا کھڑا ہوسی، ہائے افسوس، اے کیا تھی ڳئے؟ اگر کتاب چنڳی ہوسی، وت ای آہدا ودا ہوسی، ہاؤم اقرءوا کتابیہ۔ اے ݙیکھو، میݙی کتاب اور کتاب زیست اور زندگی دا نامہ اعمال، اے ݙیکھو۔ میں گمان کریندا کہ میݙی اللہ نال ملاقات ہوسی۔ انی ظننت انی ملاق حسابیہ۔ اللہ دے اوندا مسئلہ حل تھی ڳئے۔ ہیں واسطے اڄ جیڑھی تقریر اچ یا درس اچ میں تساں احباب کوں جیڑھا نکتہ گوش گزار کرݨا چاہنا، پڑھے لکھے احباب ٻیٹھے ہو، وقت کڈھ کے آئے ہو، اپݨی مصروفیت وچوں ٹائم کڈھ کے آئے ہو، اے ماہانہ درس قرآن دا پروگرام ہوندے تاکہ کوئی ہک ادھی بات دوستیں دے پلے پووے۔ اور او بات کیا ہے، گزارش کیا ہے کہ اساں کوشش کرݨی ہے ساݙی کتاب کیا تھیوے؟ سوہݨی تھیوے۔ کیا تھیوے بھائی جان؟ سوہݨی۔ ہݨ میݙی گزارش ہے بھئی کتاب سوہݨی کرݨی ہے یا نہیں؟ زندگی دا نامہ اعمال سوہݨا کرݨے یا نہیں؟ اے تے کنفرم ہے نا بھئی کتاب چھپدی پئی ہے۔ یا تہاکوں شک ہے، ڈاؤٹ ہے؟ اگر کتاب نہ پئی چھپدی ہووے، ول قیامت دے ݙینہہ دا کیا مطلب ہے؟ حساب کتاب دا کیا مطلب ہے؟ روز جزا دا کیا مطلب ہے؟ ول جنت جہنم دا کیا مطلب ہے؟ فیصلے دا کیا مطلب ہے؟ ایندا مطلب ہے کتاب تیار تھیندی۔ ساݙے سارے اعمال جیڑھے ہن، والوزن یومئذ الحق، نامہ اعمال ہوسی، کھلسی، اوندے چنڳائیاں ہوسن، برائیاں ہوسن۔ فاما من ثقلت موازینہ فہو فی عیشۃ راضیہ واما من خفت موازینہ فامہ ہاویہ۔ یعنی اے نامہ اعمال دا بڑا دخل ہے۔ اساں اپݨی مرضی نہیں سے کر سڳدے۔ ساکوں ایویں کلہا نہیں چھوڑیا ڳیا، ایویں بے سہارا ساکوں دنیا اچ بھیج کے چھوڑیا نہیں ڳیا، بلکہ تعلیم ݙتی ڳئی ہے، تساں کیڑھی شے ٹھیک کرو، کتاب اپݨی ٹھیک کرو، کتاب زیست ٹھیک کرو۔ تساں وی چاہندے ہوسو، میں وی چاہنداں، ساݙی زندگی دی کتاب سوہݨی تھیوے۔ اوندے واسطے پہلا کم کرݨا ہے۔ سارے میݙے دوست، سارے میݙے بھرا، بزرگیں وی، مردیں وی، عورتیں وی، وݙیں وی، چھوٹیں وی، سارے ہک کم کرݨا۔ جیڑھے میݙے بھائی آئے ٻیٹھے ہو، کاروباری ہو، تاجر ہو، جیڑھی جماعت نال ہو، جیڑھے نظریے نال ہو، جیڑھے عقیدے نال ہو، جیڑھے مسلک نال ہو، جیڑھی قوم دے ہو، جو تہاݙا کم ہے، ہک کم کرو۔ ہک کم، اوں ہک کم دا فائدہ اتنا ہے کہ کتاب ساݙی سوہݨی تھی ویسی۔ ہک کم کرو چا سارے، صرف ہک کم۔ میں تہاݙے کے بھیک منگدا ہک کم، میں تہاکوں درخواست کرنا ہک کم۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ میݙے سارے دوست بھرا، ہک کم کرو چا اپݨی زندگی اچ، تہاݙی کتاب ٹھیک تھی ویسی۔ زندگی دا جیڑھا ریکارڈ بݨدا پئے نا، اے ٹھیک تھی ویسی۔ نامہ اعمال جیڑھا ساݙا چھپدا پئے، اے صحیح تھی ویسی۔ اے جیڑھے ساݙے اخبار چھپدے پئے، اے سب شے ٹھیک تھی ویسی۔ اور او ہک کم کیڑھا ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی تعلیم ہے، قرآن مجید دی وی تعلیم ہے۔ اللہ تعالیٰ نے وی اپݨے بندیں کوں ایہا بات سمجھائی ہے۔ اور رسول کریم علیہ السلام نے وی اپݨی امت کوں ایہا بات سمجھائی ہے، تے میں وی اپݨے دوستاں کوں ایہا بات گزارش کریساں۔ او اے ہے کہ پورے دلائل دا خلاصہ ہے کہ جیڑھا بندہ چاہندے اوندی زندگی دی کتاب سوہݨی بݨے، جیڑھا چاہندے اوندا نامہ اعمال سوہݨا بݨے، جیڑھا بندہ چاہندے کہ اوندی زندگی دی جیڑھی کتاب پئی بݨدی ہے، اوندی ہک ہک ادا جیڑھی نوٹ پئی تھیندی ہے، اے ایندے حق اچ نوٹ تھیوے تے قیامت آلے ݙینہہ اینکوں سرخرو کرے، ایندی عزت دا ذریعہ بݨے۔ اوندا پہلا کم تے ہکو کم ساریاں بھراویں کرݨے، او کیڑھا ہے؟ او اے ہے کہ اساں اپݨی زندگی اچ ماحول ٹھیک کرݨے۔ سوہݨا جیہاں کم۔ بس، باقی ودے رہو جتھاں دل آکھے۔ جتھاں ٻہݨے ٻہݨ دا ماحول ٹھیک کرݨے، جتھاں سمݨے اساں سمݨ دا ماحول ٹھیک کرݨے، جتھاں ساݙی دکان ہے اتھاں دکان دا ماحول ٹھیک کرݨے، جتھاں ساݙا کاروبار ہے کاروبار دا ماحول ٹھیک کرݨے، جتھاں ساݙی رہائش ہے رہائش دا ماحول ٹھیک کرݨے، جتھاں ساݙی گاݙی دی پارکنگ لڳدی ہے اتھاں پارکنگ والے ایریے دا ماحول ٹھیک کرݨے، جتھاں میں پڑھݨ ویݨے او پڑھݨ دا ماحول ٹھیک ہووے، جتھاں میں پڑھاوݨے او پڑھاوݨ دا ماحول ٹھیک ہووے۔ جیڑھا بندہ اپݨی زندگی دے ماحول کوں درست کر گھندے، اللہ پاک اوندی زندگی دی کتاب کوں سوہݨا بݨا ݙیندے۔ بندے دے چنڳے ہووݨ اچ بندے دے ماحول دا اثر ہے، بندے دے گندے ہووݨ اچ بندے دے ماحول دا اثر ہے۔ جینجھا ماحول اوویں بندے دی طبیعت، جینجھا دیس اوہو جیہاں بھیس۔ مثال مشہور ہے نا، جیسا دیس ویسا بھیس۔ ماحول دا بڑا اثر۔ تساں تجربہ چا کرو، تجربہ ہے تہاکوں۔ کرو کیا ہے؟ اپݨے ٻال کوں، بھرا کوں، بھتریجے کوں کہیں نشائی دے کٹھے رلاؤ، ہفتے دے بعد نشائی ہوسی۔ اوکوں کیڑھی شے نشائی بݨائے؟ ماحول نے۔ تساں کہیں اشتہاری دے کٹھے چا رلاؤ کہیں، او ہفتے دے بعد کیا ہوسی؟ اشتہاری ہوسی۔ بعض دفعہ سیاݨے آہدے نا، کݙاہیں کݙاہیں سکی نال سنی وی۔ کیوں سنی سڑدی ہے؟ کیونکہ سنی سکی دے نال پئی ہوندی ہے۔ سنی سکی دے ماحول وچ وڑی پئی ہے، بھئی تیݙا اتھاں کیا کم ہے؟ اے ایں پھوت اچ ہئی بھئی میں تاں سنی ہاں، میکوں بھا کتھاں ساڑ سڳدی ہے؟ لیکن سڑ ڳئی ہے۔ کیوں سڑی ہے؟ ماحول اوکوں گندا ملے۔ جیڑھے ویلے ماحول ٹھیک تھی ویسی، مسئلہ حل۔ میݙے وسیب وچ قتل ہن، ماحول جو ہے۔ کئی ایہو جہے وسیب ہن جتھاں قتل کائنی۔ میݙے وسیب وچ پرچے ٻہوں ہن، ڈکیتیاں ٻہوں ہن، بدمعاشاں ٻہوں ہن، جھیڑے ٻہوں ہن، جھڳڑے ٻہوں ہن، مقدمے ٻہوں ہن، تھاݨے عدالت کچہری دی سیاست ہے۔ کئی وسیب ایہو جہے ہن۔ شجاع آباد دا علاقہ ہے۔ مفتی جماعت حضرت مولانا استاد جی عبدالرحمن شاہین صاحب، میں ناچیز ہک پروگرام تے ڳئے۔ اوں وستی دا ہک بزرگ ملیا، اوں آکھیا ساݙی وستی اچ کوئی 25، 30 سالیں کولوں، 50 سال کولوں ساکوں یاد کائنی کہ ساݙے وستی دے کہیں بندے دے خلاف تھاݨے اچ پرچہ تھیا ہووے۔ ساݙا جیڑھا مسئلہ ہے، اساں آپ حل کرن۔ گھر اچ ٻہہ کے۔ ساݙی وستی دے ٻاہروں کݙہیں پرچہ پرچہ کائنی تھیا، نہ ہی ساݙی وستی پولیس آئی ہے 50 سال۔ ایہو جہے لوگ وی ہن۔ کیڑھی شے، ہݨ ہک ایݙے پنجاب والے پاسے چک ہے، وستی ہے، علاقہ ہے، اوں وستی اچ ہک بندہ ہی بے نماز کائنی، وݙے چھوٹے سارے نمازی ہن۔ ہر شے دا ماحول ہوندا ہے۔ جیڑھے ویلے ماحول ٹھیک ہووے، سارے مسئلے ٹھیک تھی۔ جینجھا دیس، اونجھا بھیس۔ سمجھ آئی؟ تساں اتھاؤں کہیں بندے کوں بھیج ݙینا سعودی، دبئی، او سال ݙو دے بعد ولسی، او اونویں ہر ڳالھ تے الحمدللہ، شکرا، طیب، طیب۔ ماحول اوندے اتے اثر کیتی پیا۔ ایویں نا؟ کویس۔ اوکوں عربی فل آندی، ماحول ہے نا۔ ول اتھوں والا ماحول ݙیکھ کے آندے، ول اتھوں والا ماحول اوکوں عجیب لڳدے۔ تساں کہیں کوں ڈاکٹریٹ کراوݨ واسطے، PhD واسطے، MBBS واسطے ٻاہر بھیڄو، او جلے ولسی، او ڈیڈی، پیو کوں آکھسی، ڈیڈی۔ او ڈیڈی پتہ کیا بلا ہوندا؟ یعنی اوکوں ماحول نے، او آہدن نا، جیویں بندہ اݙیں ٻاہر ڳیا تے اتھاں ول اوں شادی کیتی ٻاہر، ول او اردو شردو بھل ڳیا تے او آیا اتھی کیتے اݙے اݙے تے لتھا تے بس تے چڑھݨ پیا تے کنڈکٹر جیویں آہدن بھئی آ چڑھ آ جلدی کر، ٹردی بس۔ اوں آکھیا میݙے نال وائف ہے میݙی، مطلب میݙی بیوی ہے۔ او کنڈکٹر سمجھے بھئی ڳلڑی آہدا پئے سامان دی، اوں آکھیا اورتے کر میں چھت تے سٹاں۔ ماحول دا اثر ہے۔ وائف اورتے کر میں چھت تے سٹاں۔ اوں آکھیا قہر پووی، بیوی ہے میݙی۔ سمجھ آئی ہے؟ جیسا دیس۔ بابا، اے تہاݙے اپݨے وس اچ ہے بزرگاں۔ میں اگر ݙاڑھی رکھا سڳداں تہاݙے ماحول اچ، تے تہاݙے وچ کوئی مسئلہ ہی کائنی۔ میں نمازی بݨ سڳداں، تساں وی بݨ سڳدے ہو۔ میں کوئی لوہے دا بݨیا ہویا تھوڑی۔ میں تقریر کر سڳداں، تساں وی کر سڳدے ہو۔ لیکن میں ماحول تبدیل کیتے، تہاکوں وی ماحول تبدیل کرݨا پوسی۔ بھائی، ایہو کجھ ہے، ٻیا کوئی چکر کائنی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، کوئی بندہ لوہار کے ونڄ ٻاہوے، لوہار کے ونڄ ٻاہوے تے لوہار بٹھی ٻیٹھا پکیندا ہووے تے بٹھی اچ لوہا سٹی ٻیٹھا ہووے تے دھواں وی آندے تے چݨکاں وی ابھرجن تے بندہ نال ٻیٹھا ہووے، ایندا ارادہ لوہے پکاوݨ تے کائنا ہووے، ایندا کوئی لوہار نال کم ہی کائنا ہووے، ول وی نبی علیہ السلام نے فرمایا، اوندے کٹھے ٻیٹھا جو ہے، ماحول اچ رچا ٻیٹھے، آخر کار ایندو دھواں وی آسی تے چݨکاں وی آسن۔ کیڑھی شے دا اثر ہے؟ او آہدن ہک مائی پرنیج ڳئی کہیں گھر وستی اچ، پچھے او ہک ݙینہہ، پہلے ݙینہہ میں منہ تے کپڑا ݙتی ودی رہ ڳئی، وت ݙوجھے ݙینہہ، تریجھے ݙینہہ کہیں پچھے، کیا ہے؟ بو ہے تہاݙے گھر اچ، گندے لوگ ہو، صفائی شفائی کائنی۔ او ہفتہ کھن گزریے، ہولے ہولے کپڑا ہٹ ڳئے۔ وت کہیں تریمت پچھے، اوں آکھے، ہݨ اڄ کل بو؟ اوں آکھے، میں جݙاں دی آئی ہاں، بو شو مک ڳئی ہے۔ اوں آکھے، تیݙے آوݨ نال نہیں مکی، تیکوں رچ ڳئی ہے۔ ماحول ہے نا۔ ٻولو بھئی، اوکوں کیڑھی شے رچ ڳئے؟ ماحول۔ اے سارے کئی مارکا دبئی سعودی ویزیاں تے ویندن تے دھاڑی مریندن، ماحول کولوں جدا تھیندن۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی؟ بندے کوں ٹھیک تھیوݨ واسطے کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی؟ سرور علی، دیرہ، ساݙیاں وستیاں، ساݙے ماحول نال ٹھیک تھی، ساݙے واسطے سے۔ شہباز شریف کیا پتہ سرور علی کیا تھیندا پئے؟ اوکوں پتہ ہے؟ اے تے ساݙے واسطے سے۔ اوں تاں نہیں آکھیا ساکوں رشوت گھنو، اوں تاں نہیں آکھیا ناپ تول اچ کمی کرو، اوں تاں نہیں آکھیا دھی بھیݨ دا حق کھاؤ۔ اے تے ساݙا کم ہے۔ جینجھا دیس ویسا بھیس۔ ماحول ٹھیک کرو، مسئلہ حل ہے۔ ہݨ میرے ݙیکھو ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمائے، حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل پیغمبر گزرین، اللہ دے نبی گزرین، اللہ پاک نال بڑا تعلق ہئی تے حضرت خلیل نال اللہ دا بڑا تعلق ہئی۔ اللہ فرمیندے، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کوں اپݨا خلیل بݨایا ہئی، قریبی یار بݨایا، گھاٹا یار بݨایا ہئی۔ اللہ پاک کے دعا ودے کریندے ہن، اللہ میکوں ٻال ݙے، میکوں لال ݙے، میکوں پتر ݙے، میکوں بیٹا ݙے۔ یا اللہ میکوں ٻال ݙے جیڑھا نیک ہووݨا چاہیدا ہے، صالح ہووݨا چاہیدا ہے۔ رب ہب لی من الصالحین۔ نیک بیٹا ݙے، فرمانبردار بیٹا ݙے، تابعدار بیٹا ݙے، جیڑھا عزت کرے، جیڑھا اطاعت کرے، جیڑھا احترام کرے، تے جیڑھا تیݙا وی لحاظ کرے، تے ابے دا وی لحاظ کرے، تے تابعداری کریندا ہووے، جی جی کریندا ہووے۔ اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کوں پتر ݙے ݙتا۔ اللہ پاک نے فرمایا، میرے نبی، اگر چاہندے ہو تہاݙا ٻال نیک بݨے، اگر چاہندے ہو تہاݙا بیٹا تہاݙا تابعدار بݨے، اگر چاہندے ہو تہاݙا بیٹا تہاݙا فرمانبردار بݨے، اگر چاہندے ہو تہاݙا ٻال تہاݙی عزت کرے، ول ماحول تبدیل کرو۔ کیا کرو؟ اتھوں چاؤ۔ سمجھ آندی پئی وے؟ اتھوں کیا کرو؟ شاباش۔ اتھوں چاؤ۔ ایکوں اتھوں چاؤ تے نال رلاؤ۔ میرے ݙیکھو ذرا۔ ٹھیک ہے، سئیں رل ڳئے۔ ہݨ گھدی ونڄو، گھدی ونڄو۔ نیک بݨاوݨ چاہندے ہو نا جی؟ شاباش۔ گھدی ونڄو، وستی وچوں گھن ونڄو، علاقے وچوں گھن ونڄو، گھن ونڄو۔ لمبا چوڑا سفر کرو، زمین دے اوں حصے تے ونڄ کے اپݨے پتر کوں ٻلہائی آؤ، جیڑھی جگہ دے اتے میں اللہ پاک دے گھر بیت اللہ دے ایرے ہن تے نشان ہن، میݙے گھر دا ہمسایہ بݨائی آؤ۔ میݙا وعدہ ہے تہاݙے نال، ماحول ٻال دا تساں تبدیل چا کرو، تابعدار میں بݨا ݙیساں۔ اے تے ساݙے وس اچ ہے۔ تہاݙی مرضی پتریں کوں جو بݨاؤ، تہاݙی مرضی دھیریں کوں جو بݨاؤ، اپݨے وس اچ۔ مسئلہ ہی کائنی۔ جینجھا ماحول ݙیسو، اونویں تھیسی۔ ہݨ جیڑھا ٻال گھر اچ کھڑا ایں واسطے بھئی حقہ تازہ کر ݙیوے۔ جیڑھا ٻال سکول ویندا پئے، ابے اوکوں پیسے ݙے چھوڑن، واپسی تے سگریٹ دی ڈبی پکڑی آوے۔ ماحول کون ݙیندا پئے؟ فون آندا پئے، پتر کوں فون چا ݙتے سی، جیڑھا وی اوکوں آکھ ابا دا پئے، میں کوئی نہیں۔ ماحول کیڑھا ݙیندے پئے؟ او ایندا پتر آ، او وا چپا خان اتے آ، او آکھے، چاچا، چاچا، ابا دا پئے، میں کوئی نہیں۔ او ودھدا۔ ایندے پرو بالا۔ کیڑھا ماحول ݙتے؟ سکولوں چھٹی تھئی ہے، کوئی کہی شئی پئی ہے، رستے اچ چاتی ہے۔ ݙاݙے پچھے، کتھوں آندی؟ رستے اچ پئی ہے۔ چلو، بھو والے پلے اچ ولا سٹ، کوئی ݙیکھے نہ۔ کیڑھا ماحول ݙیندے پیو؟ جینجھا ماحول ݙیسو ٻال اونویں تھیسن۔ بھئی، اے تاں تہاݙا مسئلہ ہے۔ ایندے نہ ساݙا قصور ہے، نہ حکومت دا قصور ہے، تاں تہاݙا مسئلہ ہے۔ اے ہݨ ٻال جیڑھی حالت اچ ساݙے ہن، اے ماحول اساں ݙتے تے بݨین۔ حضرت ابراہیم علیہ السلام اپݨے ٻال کوں چھوڑ آئے، لمبا سفر کر کے، کلھا۔ سڄے کھٻے ݙیہدے ودے ہن، ریت دے علاقے ہن، آبادی دا نام و نشان کائنا، ہر پاسے ویرانی ویرانی ہئی، پاݨی دا ناں کائنا ہئی، ریت دے ٹٻے ڈھیر ہن، درختیں دا ناں کائنا ہا۔ حضرت اسماعیل معصوم ہئی، اوکوں اتھائیں چھوڑی ہن، اماں ہاجرہ کوں وی چھوڑی ہن تے واپس پئے آندے ہن۔ اللہ پاک نے فرمایا، میرا پیارا خلیل، کیا منگݨ چاہندیں؟ اللہ، میری نیت پہلے وی ہئی، ہݨ وی ہے کہ میرے ٻال کوں نیک بݨا، میں تیرے حکم دے اتے اپݨا ٻال تیرے گھر دا ہمسایہ بݨا کے ویندا پیاں۔ ایہا نیت ہے کہ میرا ٻال پکا نمازی بݨ ونڄے۔ نمازی بݨاوݨ واسطے میں اپݨے ٻال دا ماحول تبدیل کیتے می۔ میری دل آہدی ہے میرا ٻال میرا تابعدار بݨ ونڄے۔ تابعدار بݨاوݨ واسطے میں اپݨے ٻال دا ماحول تبدیل کیتے می۔ ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة۔ اللہ، میں اپݨے اکھیں کے جدا کیتے، اپݨے دل کے دور کیتے، میں سارے تپشے کٹیساں، صبر کریساں، پر ہکا میری نیت ہے، ماحول دی وجہ توں میݙے ٻال کوں نمازی بݨا چھوڑ۔ نمازی بݨاوݨ واسطے، نیک بݨاوݨ واسطے ٻال کوں کݙیں بھیجݨا پوسی؟ مسیت۔ کݙیں بھیجݨا پوسی؟ مسیت۔ تے او بھرا وی سݨ گھنو، ناراض تاں تھیسن قرآن پاک دے قاری حضرات میݙے اتے، لیکن ڳالھ حقیقت ہے، میں ہݨ آ ڳئی ہے منہ تے کڈھداں۔ اڳیں ڈھیر دنیا ناراض ہے۔ قراء حضرات، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے، اللہ انہاں دی زندگی وچ برکت پاوے۔ تے جیڑھے میݙے بھرا دوست اپݨے ٻالیں کوں گھر دی بیٹھک وچ قرآن پاک پڑھاوݨ دی کوشش وچ ہو، بھئی قاری صاحب اتھائیں آون تے ساݙے گھر پڑھاون، ہو سڳدے قرآن پاک تاں پڑھ ونڄن۔ میں نہیں چیلنج ݙیندا بھئی نہ پڑھسن، پڑھ ویسن، قرآن پڑھݨ دا آ ویسی، لیکن تربیت ٻالیں دی کائنا تھیسی، نیک کائنا بݨسن، تابعدار کائنا تھیسن۔ کیوں؟ کیونکہ جیڑھا مسیت دا ماحول ہے، او گھر وچ نہ ملسی۔ اللہ نے فرمائے، میں نبییں کوں وی آکھیا ہا، جے تساں ٻالیں کوں تابعدار بݨاوݨ چاہندے ہو تاں میݙے گھر پہنچاوݨا پوسی۔ ٻال جلے مسجد آسی، ٻہاری چیسی، جھکسی، جھاڑو ݙیسی، عاجزی اوندے وچ پیدا تھیسی، صف ولٹیسی، صف وچھیسی، پکھا چلیسی، بند کریسی، پاݨی مریسی، سکاوا صاف کریسی، جھاڑو ݙیسی، آپے اوندے اندر آکڑ مرسی، ادب آسی۔ چٹائی تے ٻہہ کے، گوݙا سٹ تے ٻہہ کے، جیویں امیر ٻیٹھے ہوسن، اونویں اے ٻیٹھا ہوسی، جیویں اے ٻیٹھے ہوسن، اونویں امیر ٻاہسی۔ اللہ دے میݙی مسیت دا، میݙے گھر دا اثر اے جیڑھا ہے، میں وت آوݨ والے ٻالیں کوں پیو ماء دا تابعدار بݨا ݙیاں۔ سمجھ آئی ہے؟ ہوم ٹیوشن اچ کوئی اعتراض نہیں، لیکن ٻال تربیت نہ حاصل۔ استاد ہی ساری زندگی ٻدھا رہسی، او وی صاحب ذرے کوئی ڳالھ نہ کر سڳسی۔ ٻالیں کوں کیویں سمجھیسی؟ جیلے گھروں وضو کر کے ٻال ونڄے، قرآن پاک چا کے سینے نال لا کے مسجد ونڄے، اتھاں آٹومیٹک نمازی بݨݨ پئے ویسی۔ جیلے کہیں کوں نماز پڑھدا ݙیکھسی، آٹومیٹک مسیت دی صفائی دا جذبہ پیدا تھیسی، جیڑھے ویلے صفائی کہیں کوں کریندا ݙیکھسی۔ استاد دا ادب ٻیا کوئی کریندا پیا ہوسی، ایندے دل اچ ہی پیدا تھیسی۔ کیڑھی شے ٹھیک کرݨی چاہیدی؟ ٻولو بھائی، ماحول۔ کیڑھی شے؟ اے جیڑھے قاری صاحبان پڑھیندن میݙے بھرا، گھریں اچ ونڄ کے، انہیں کولوں پچھو بھئی تساں کیویں پڑھیو؟ مسجدیں اچ ڳئے ہو؟ مدرسیں اچ ڳئے ہو؟ مسیتیں دے ڄالے لہائن وے، استادیں دیاں خدمتاں کیتن وے، ایں نوبت تے آیو؟ میں آکھاں میں گھر ٻہہ کے پڑھاں، میݙو کوئی بندہ آوے، میکوں آ کے پڑھاوے، میں پڑھ تاں ویساں، لیکن جیڑھی شے پڑھݨ دے نال تربیت ہے، او میکوں کائنی ملݨی۔ ماحول وٹاوݨا پوسی۔ اللہ تعالیٰ نے فرمایا، اگر چاہندے ہو تہاݙی کتاب ٹھیک، نبی سئیں فرمایا نا، جیلے تہاکوں غصہ لڳا ٻیٹھا ہووے نا، ٻیٹھے ہووو تے اٹھی کھڑو۔ اٹھے کھڑے ہو تے ٻہہ تھیو، ایویں یا نہیں؟ یا ایں کرو، ٹر پوو۔ آپیں جیلے پاسے تے تھی ویسو، آپیں ایندی طبیعت ٹھیک تھی ویسی، ماحول ٹھیک تھی ویسی۔ جیڑھے ویلے ماحول ٹھیک ہووے، اللہ سارے مسئلے حل کر ݙیندے۔ اللہ دے میرے نبی کریم علیہ السلام کوں مکے والے ظلم کریندے ہن، تے اٹھ دا اوجھ چا کے رکھیا ہانے، تے نبی کریم دے ڳل اچ کپڑا پا کے وٹ ݙیندے ہن۔ اللہ دے، اساں اپݨے نبی کوں ݙٹھے، ساݙا نبی اداس ہئی، آمنہ دا لال مونجھا ہئی، ساری ساری رات روندا ہئی۔ حضرت بلال کوں گرم ریت تے لٹایا ڳئے، حضرت عمار بن یاسر دے خاندان کوں شہید کر ݙتا ڳئے، حضرت خباب دی کنڈ چھلنی کر ݙتی ڳئی ہے، حضرت خبیب رضی اللہ عنہ کوں تختہ دار تے چڑھایا ڳئے۔ اللہ دے، ساݙا نبی رات ݙینہہ روندا ودا ہئی، مونجھا ہئی۔ اساں ماحول تبدیل کیتا تے آسماناں تے گھن آئے تے جنت دی سیر کرائی۔ آؤٹنگ کرو، آؤٹنگ۔ ٹر پھر کرو ذرا۔ سمجھ آئی ہے نہیں؟ آؤ، تہاکوں نبیاں نال ملاقات، اللہ دے وت او ساریاں پچھلیاں ڳالھیں بھل ڳئن۔ ماحول ٹھیک تھی ویسی۔ اے لفظ ماحول قرآن وچ ہے۔ میں لفظ پڑھدا تہاکوں آپے سمجھ لڳ ویسی۔ اللہ فرمیندے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ الذی بارکنا۔ ما حولہ، حولہ معنی ارد گرد۔ ما حولہ، ما حولہ دا معنی ہے ماحول، ماحول۔ تاکہ اساں ماحول، نبی سئیں ڳئے ول جنت ݙٹھی نے، ول نبیاں نال ملاقاتاں، وت آئن تے نویں تھی ڳئے۔ ایویں نا سئیں؟ جیڑھے ویلے ماحول ٹھیک ہو ونڄے، اللہ سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ کتاب سوہݨی بݨاوݨی ہے، اپݨی آخرت سوہݨی کرݨا چاہندے، اپݨا نامہ اعمال سوہݨا بݨاوݨا چاہندے، اپݨی زندگی دا ماحول ٹھیک بݨا۔ اے تیݙے وس اچ ہے اپݨے ماحول کوں خراب کریں، اے تیݙے وس اچ ہے اپݨے ماحول کوں ٹھیک کریں۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اے اپݨے بندے دے اپݨے ہتھ وس اچ ہے، اوندی جیویں مرضی آکھے اپݨا ماحول بݨاوے، جینجھی رہیسی اونجھی چیسی۔ اللہ دے، ماحول سوہݨا چا بݨا، میں اللہ تیݙی زندگی دی کتاب سوہݨی کر ݙیساں۔ نبی سئیں ول آئے، مکے والے واتی باز نہیں آئے۔ میرے نبی سئیں ݙکھی ہن۔ اللہ نے فرمایا، سوہݨا جی، مکہ چھوڑ ݙے، چھوڑ ݙیو مکہ، لو بس چھوڑ ݙیو۔ ہائے، جتھاں میرے نبی سئیں پیدا تھئے، اللہ نے فرمایا چھوڑ ݙے، ماحول تبدیل کر، مکہ چھوڑ۔ اساں لاتھے ہیں اتھائیں جتھاں شراب عام ہے، اساں اتھائیں لاتھے، ابے ݙاݙے کول۔ جوا عام ہے، ٻال سارے خراب تھیندے ویندن، بے غیرتی عام ہے۔ اساں لاتھے، وہ اٹھو اتھوں۔ ٹھیکہ تے نہیں چاتا تساں، گند اچ پئے رہو۔ نہ دھیریں دی عزت محفوظ ہے، نہ بھیݨیں دی عزت محفوظ ہے، نہ چودیواری دا کوئی بھرم محفوظ ہے۔ ݙاݙا بابا سئیں ساݙے اندے پن ہیں منڈھ لا کے۔ وے اوں ویلے ماحول ٹھیک ہا، ہݨ گند مچ ڳئے۔ ہݨ کوئی چنڳی سوسائٹی ڳول، کوئی چنڳی آبادی ڳول، کوئی چنڳا ماحول ڳول، کوئی نماز آلا، کوئی مدرسے آلا، کوئی مسجد آلا، کوئی پڑھیا لکھیا۔ ماحول تبدیل کر اپݨے ٻالیں دا، تاکہ انہیں اچ اے جہالت ختم تھیوے، جی جی آوے، ادب آوے۔ کہنا اے اتھے کھڑے، اے اتھے کھڑے۔ تبدیل کریسو ماحول، آپے ہر شے ٹھیک۔ اللہ نے فرمایا، میرے نبی مکہ چھوڑ ݙے۔ ہݨ اڳلی ڳالھ سݨو ذرا۔ میرے نبی سئیں مکہ چھوڑ کے مدینہ منورہ ڳئے، ڳئے کہ نہ ڳئے؟ میں اتھے ہک جملہ ٻولیندا پیاں، اگر تساں میݙو توجہ کرو تاں جملہ بڑا قیمتی ہے۔ پیسے نہیں میں گھندا، قیمتی ٻہوں ہے، فری اچ ݙیندا پیاں۔ جیلے نبی سئیں مکے اچ ہوندے ہن، کٹیندے ودے ہن، لوکیں کولوں ڳالھیں سݨدے ودے ہن۔ جیڑھے ویلے آپ نے مکہ چھوڑ کے ماحول تبدیل کیتا، وت کٹݨ آلے بݨے ودے ہن۔ ماحول تبدیل کرݨ نال زور آ ڳئے، جوان ٻے رل آئے۔ سمجھ آئی؟ اتھاں جیڑھے تہاکوں سارے پیو ماء سارے مندے کردے نے، ٹرک تلے آویں شالا ٹرک، توں تاں ڳچی لڳ ڳئی۔ تساں اڄ ویزا گھن کے سعودی ونڄو پئے، تہاکوں آکھسن، حاجی صاحب، سلام علیکم۔ صلاح کرݨی ہے، تہاݙے نال ہک وکڑی وکدی پئی ہے، گھنوں نہ گھنوں؟ او آہدے، او ٹھاکا تھیوے تہاݙا، پہلے تساں میکوں تاں مندے کردے ہاوے۔ ماحول تبدیل تھی ڳیا، ہݨ حاجی سݙی ڳیا۔ سمجھ آئی ہے نہیں؟ ادھا حاجی آسی پچھے رشتہ کریسی۔ ادھا حاجی پہلے ہا بھئی ٹرک تلے آویں، ہݨ ہے ادھا حاجی۔ ایکوں ادھے حاجی کئیں بݨائے؟ ٻولیندے نہیں وے۔ کئیں بݨائے؟ اوئے ٻولو۔ میکوں کوئی جلدی نہیں، میں تہاݙے وسیب دا ہاں، تہاݙے نال حال احوال کریندا ٻیٹھاں۔ ادھے حاجی کوں ادھا حاجی کئیں بݨائے؟ ماحول، ماحول ٹھیک کرو، مسئلہ حل ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ تربیت تھیسی، ہر شے ٹھیک تھیسی۔ نبی کریم علیہ السلام مکے چوں ڳئے ہن۔ پہلے تے جیڑھا ہتھیں آوے ہا کٹیندے ہن کافر۔ ول ایہو جیہاں وقت وی آئے، اللہ دے نبی مدینے کے مکہ آئے ہن، تے مکہ کوں فتح وی کیتا ہانے، تے طاقت وی ہئی۔ ماحول تبدیل تھیوݨ لڳ، زور وی ہئی، ماحول تبدیل کر۔ جیڑھے ویلے ماحول تبدیل تھیوے، اللہ مسئلے حل کر ݙیندا رہندے۔ تیݙے میݙے ٻہݨ دی جا صحیح نہیں، تیݙی میݙی سنگت صحیح نہیں، تیݙی میݙی سلام دعا صحیح نہیں، تیݙی میݙی یاری صحیح نہیں، تیݙا میݙا شادی صحیح نہیں، خوشی دا انداز صحیح نہیں، غمی دا انداز صحیح نہیں۔ توجہ کر، امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے، پہلے دور دا ہک بندہ 98 قتل کیتی ودا۔ کتی؟ 98۔ ݙیہدے ہو میݙو ذرا۔ دل اچ خیال آئے سی، مر وی ونڄݨے، اللہ کوں جند ݙیوݨی ہے، اللہ کوں جواب ݙیوݨے۔ بس کر وے یار، ہݨ معافی منگ، چھوڑ، دفع کر۔ خیال آ ویندے نا بندہ، بس وت تھک ویندے۔ ایݙے ݙیکھو۔ آئے اپݨی وستی دے ہک مولوی صاحب کے، اوکوں حال ݙتے سی، میں بڑا قاتل ہاں، میں بڑا راہزن ہاں، میݙے کے 98 قتل ہو ڳئے۔ ہݨ میݙے دل خیال آئے کہ میں معافی منگاں تے اللہ کے معافی دا طلبگار بݨاں، تہاݙے کے مسئلہ پچھݨ آیاں۔ اللہ میکوں معاف کریسی یا نہ کریسی؟ مولوی ہا شودا ایویں گزارے لائق۔ اوں اپݨی ڈیں شیں ٻدھی ہے، ذرا پوزا شوزا چھوڑیس۔ اوں آکھیا، نکل کھڑا تھی، دفع تھی، 98 قتل، اللہ معاف کر۔ چوڑا کہیں دے، نکل وے۔ او اڳیں کاوڑیا ودا۔ اوں سوچے بھئی جتھاں اللہ 98 معاف کریسی، اتھاں 100 ہی معاف کریسی۔ اے تے ڄلے۔ کیا خیال ہے؟ ایندے جیوݨ دا کوئی فائدہ نہیں۔ اے پتہ نہیں کݙاہیں کوئی ہکل ݙتی ودا ہوسی۔ کئی ہن نا ملاں جیڑھے مرݨ دے ݙا دے۔ کیویں؟ تساں نہیں بشکیندے؟ منبر تے جو کھڑن، جمعہ پڑھاوݨ پوون، تقریر کرݨ پوون، گودا نہ پچھ حال، شروع تھی ویندے۔ کک ہن لوگ انہاں کوں۔ اوں آکھیا، او جتھاں ودھانوے بشکیسی، آپیں 100 ہی بشکیسی۔ سینکڑا پورا کروں، اے تے نہ ودا رہوے۔ قہر پووس، اوں سئیں ہولے ہولے ہتھ گھچے، نرگٹ تے زور ݙتس تے سینکڑا پورا۔ چلو بھائی، توں جی نہ، توں اللہ دے بندے کوں ݙرائی پئی، تے اللہ دی رحمت کے مایوس کیتی پئی۔ اللہ دے گناہ زمین آسمان دے درمیان والے خلا نال بھرے ہوئے کیوں نہ ہووے، شرک نہ ہووے، آؤ میرے در تے، میں اللہ معاف کر ݙیساں۔ اے آہدے ودھانوے قتل نہیں معاف تھیندے، آپے کریسی۔ او کوئی ٹور چھوڑیس۔ ہݨ ٻی وستی ڳئے، ہک ٻئے مولوی صاحب کولوں، پہلے او پچھلا حال ݙتس، بھئی 101 نہ کرݨا پووے، پہلے پچھلا حال ݙتس۔ ایویں ایویں مسئلہ ہے۔ او ہݨ کمبدا ہی ٻیٹھا، اوں آکھیا اے نہ ہووے ݙوجھا سینکڑا شروع کرے۔ اوں آکھیا میاں 100 کیا، 200 قتل ہوون، اللہ بخش ݙیسی۔ اوں آکھیا میں بچاں، بہور ڳلے۔ ہݨ اڳلی ڳالھ ہے بڑی مزے دی۔ اوں آکھیا اگر توں چاہندیں اللہ تیرے 100 قتل معاف کر ݙیوے، ول ایویں کر، جیڑھی وستی اچ رہندا پئیں، اے وستی چھوڑݨی پوسی، تیکوں ایں وستی دے ماحول نے قاتل بݨائے۔ کیں بݨائے؟ تیکوں ایں وستی دے ماحول نے قاتل بݨائے۔ وستی چھوڑ، فلانی جیڑھی وستی ہے، اتھاں اللہ دے نیک بندے رہندن، اللہ دی عبادت تھیندی رہ ویندی ہے، اتھاں قتل دا نام و نشان کائنی۔ لڳا ونڄ تے کپڑے چا ونڄ، اپݨا سامان چا ونڄ، تے اوں وستی اچ ونڄ کے آباد تھی۔ جیڑھے ویلے نیکوکاریں دی وستی اچ رہسیں، اللہ تیݙی توبہ قبول کریسی۔ ایویں نہ او آہدن نا سئیں، چٹی کوں ٻدھو گوری نال تے ایویں آہدن نا چاچا جی۔ چلو او عادت نہ وٹیسی تے رنگ تے، رنگ نہ وٹیسی تے عادت تے وٹا ویسی۔ ایویں نہ سئیں، رنگ نہ وٹیسی، عادت تے وٹا ویسی۔ توں اوݙے ونڄ۔ کیڑھی شے ٹھیک تھیندی پئی ہے؟ ٻولو یار، کیڑھی شے ٹھیک تھیندی پئی ہے؟ اوݙے ونڄ۔ جیڑھے ویلے، اچھا، اے مارکا جیڑھے کئی غلطیاں کرن، قاتل، چور، ڈکیت، انہیں کوں ڈھکیندن کہ نہیں ڈھکیندے ساری حکومت والے؟ جیلاں ہن کہ نہیں؟ کیوں ہن؟ تاکہ ماحول ٹھیک تھیوے۔ کیا ٹھیک تھیوے؟ جیل دا مطلب ماحول ٹھیک تھیوے۔ کئی اتھاں ٹھیک تھی وی ویندن، بہت سارے لوگ ہن جیڑھے ٹھیک تھی ویندن۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ بھلے بندہ او مولوی صاحب دے مشورے تے عمل کیتے سی، اپݨی وستی وچوں نکل کے ونڄݨ لڳے، او ٻی وستی اچ جیڑھی وستی دا اشارہ ملیا، اڄاں رستے اچ ودا تے اللہ پاک نے ایکوں موت ݙے ݙتی، ایندی روح نکل ڳئی ہے۔ جہنم دے فرشتے وی آ ڳئن، جنت دے فرشتے وی آ ڳئن۔ جنت دے فرشتے آہدے ہن، اے توبہ دی نیت کیتی ویندا، اساں ایکوں جنت اچ چا ویندے ہیں۔ جہنم دے فرشتے آہدے ہن، اے 100 قتلاں دا قاتل آ، اساں ایکوں جہنم اچ چا ویندے ہیں۔ اللہ پاک دی طرفوں آواز آئی ہے، آ میرے فرشتیو، زمین ماپو چا، کچھو چا، جیڑھے پاسے ویندا پیا، چنڳے ماحول آلی وستی آلے پاسے ویندا پیا۔ اگر او تھوڑا سفر رہ ڳئے تے گندی وستی آلے پاسوں ڈھیر سفر کر رہے، جنت آلے فرشتے چا ونڄن۔ اگر جݙے ویندا پیا او رستہ زیادہ ہے، جݙوں آندا پیا ہا او رستہ تھوڑا ہے، ول ایکوں جہنم دے فرشتے چا ونڄن۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم فرمیندے ٻیٹھے ہن۔ میرے نبی فرمائے، صحابہ، پکی بات ہے، جݙے ویندا پیا ہا اوݙے رستہ زیادہ بچدا، جݙوں آندا پیا ہا اوݙے رستہ تھوڑا ہا۔ اصل اصولی طور تے جہنم والے فرشتے چا ونڄن ہا، لیکن اللہ پاک نے اپݨی رحمت دا اعلان کیتا۔ او زمین، جیڑھے پاسے ڈھیر ڳئیں تھوڑی ہو ونڄ، جیڑھے پاسے تھوڑی ہئیں ڈھیر ہو ونڄ۔ میں اوں بندے کوں بشکݨ چاہنداں جیڑھا بندہ وستی دا ماحول تبدیل کرݨ دی کوشش اچ آ۔ جیڑھے ویلے زمین ماپی ڳئی ہے، جنت دے فرشتے ݙٹھے کہ رستہ ایݙے تھوڑا ہے، او چا ڳئن تے اللہ دی جنت اچ چا ڳئن۔ اللہ فرمیندے، جیڑھا بندہ ماحول تبدیل کرݨ دی کوشش کرے، میں اوندا ہتھ پکڑ گھنداں تے اوندے اتے رحمت دی برکھاں وسا ݙینداں۔ سدھر ویندے بندہ، پڑھ ویندے بندہ، تعلیم حاصل کر ویندے بندہ ماحول تبدیل کرݨ نال، نہ تے دھنگ دے دھنگ رہسوں۔ ڈڈ پئی ہئی، ڈڈ کسی اچ۔ اوں آکھے دنیا ایہا ہے شاید۔ ٹردی رہ ڳئی ہے، ٹردی رہ ڳئی ہے، ٹردی رہ ڳئی ہے، ٹردی رہ ڳئی ہے۔ کسی دا پاݨی کتھوں نکلدے؟ مینر اچوں۔ مینر اچ وڑ ڳئی ہے ہک وار۔ مینر دا جیڑھا پیٹا ہوندے، او ذرا زیادہ چوڑا ہوندے۔ اوں آکھے، او ہو، اے تاں میں بھلی رہ ڳیاں۔ دنیا تے مینر اچ ودی رہ ڳئی ہے، ودی رہ ڳئی ہے، دنیا سمجھی رہ ڳئی ہے۔ کجھ عرصے دے بعد مینر اچ پاݨی کتھوں نکلدے؟ نہر اچوں۔ نہر اچ وڑ ڳئی ہے۔ جلے نہر دا پیٹا ݙٹھے سی، اوں آکھے، او ہو، اے تاں میں بھلی رہ ڳیاں۔ اصل دنیا تے ہݨ ݙٹھی ہم۔ تے جیڑھے ویلے نہر اچ ودی رہ ڳئی ہے، دنیا سمجھی رہ ڳئی ہے، ودی رہ ڳئی ہے۔ آخر کار ہک ݙینہوار اوݙو پئے ڳئی ہے، جݙو نہر پئی نکلدی ہے۔ نہر کݙو نکلدی ہے؟ دریا وچوں۔ دریا اچ پیٹھی ہے، او تاں مل مار پٹا۔ اتھاں تے ہتھ نہ پڄے، اوں آکھے، بھلو، اساں بھلے رہ ڳئے۔ ایویں تساں اساں جتھاں کھڑے ہیں نا، اساں سب کجھ ایہو ہے۔ سب کجھ ایہو ہے۔ بھائی اتھائیں جیوݨے، اتھائیں کھاوݨے، اتھائیں بس ہے۔ نہ، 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 نکلو، نکلو، دنیا ݙیکھو، زمین تے سیر کرو، ماحول تبدیل کرو، علماء نال ٻہو، مساجد وچ ونڄو۔ بیمار بندہ جب تک ہسپتال دے ماحول وچ نہ ونڄے، او تئیں بیمار بندہ ٹھیک نہیں تھیندا۔ جیڑھے ویلے بیماری ودھ ونڄے، ڈاکٹر آہدن، بابا، ہے تہاݙا ابا، لیکن داخل اساں کریسوں، وستی دے ماحول کولوں کڈھسوں، تاں اے ٹھیک تھیسی، ورنہ نہیں ٹھیک ہو سڳدا۔ یاد رکھے، ماحول تبدیل کرݨا پوندے۔ جیڑھے ویلے ساݙا تہاݙا ماحول ٹھیک تھی ویسی، اللہ مسئلے حل کر ݙیسی۔ سگریٹ والا ماحول، نشے والا ماحول، ٹی وی والا ماحول، چوری والا ماحول، ڈکیتی والا ماحول، کوڑ والا ماحول، گپے والا ماحول ختم کرݨے۔ اساں مسجد، نماز، قرآن والا ماحول بݨاؤں، اللہ ساݙے سارے معاشرے کوں ٹھیک کر ݙیسی۔ کریندے ہو وعدہ؟ کریندے ہو وعدہ؟ انشاءاللہ نمازاں پڑھݨیاں وی ہن، ٻالیں کوں پڑھاوݨیاں وی ہن، قرآن گھر پڑھݨا وی ہے تے ٻالیں کوں وی پڑھاوݨے۔ سچ والا ماحول، پڑھیا لکھیا ماحول، تعلیم یافتہ ماحول، سمجھ آئی ہے؟ جیڑھے ویلے آیا، آپے تبدیلی آ ویسی۔ پہلی گزارش ہئی، تہاݙی ساݙی زندگی دی کتاب تیار تھیندی پئی۔ ݙوجھی گزارش ہے، زندگی دی کتاب کوں ٹھیک کرݨ واسطے ماحول ٹھیک کرو۔ ماحول ٹھیک، کتاب ٹھیک، کتاب ٹھیک تے حساب ٹھیک، حساب ٹھیک تے فیصلہ ٹھیک، فیصلہ ٹھیک تے انعام ٹھیک۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی۔